إنا ماشي شدة ما نص على ما فاتي فارع لو قبضت ما ضرب نن عدان وقروح بدن مروكي أنا من هلنا محاك رحاي إنا ما ضيع اسمه مالي أنا قاعد بدن أي وحي قليل مهري قليل يا مركا كوا شو بس كدون لا أكتر آه هبلا مروكا أقوم بيرسنين أنا من رجعون ون... لكن هدي إنا إسلام يتحاي وسق دو خيس كو دورتو دورتو مهمة إنا تلوينو هم بليانو مركا تيانو وحابنا الله لكن ما دامو هرتو قولوا لي بقى حسبي قد ليه مقرح صح مركا هبلي سومالي ديه وشوغة إنا إنوغا هبلا مروكا إنو دونا نو أما دال كالي وحوي أنا أدوا أرنو فالحو والعب مركا إنا ديه هبلي إنو سومالي ديه ورتين إنو كورسنو هبلا آني ماهي صدي كوي إنو مانتا جيري كلا قبسان وي مركا مهمة واحد هاي هبلا هاد دي مانتا إنو إنت هبلا كالي تيكسن إنو دي إنو كيتشا با استقر شايستا كو ودالا دا شيلين چينسيگا إلا لوقاتا إغور كسو دي توسي هر كورسن waxaan kaloon ku dar lahaa kulli dhalinyarada waxaan filayaa malayska buladuna ay geelisaa filayaa hablaha jabniga hablaha ee Soomaaliyeedna qarashkooda yar adkaaday marka meherkoodi wax buluna qaaliyeeyay hablaan waxaan leeyahay halka ugu tarinay marka hore inay meherka bal ragga ay leeyahay yiraan inta soo gudub gabadha walaalo alaykum salaam wa rahmatullahi wa barakatuh was qald qald marka qald qald oo hablaan buuxa هبلين شوكا لكن لكن تيارات لو ادم تبدا يا قرضا قرش بطن بقى يا كم حي تدقى حرك حرك كم حي هو واحد فينا لها هبلا هبلا سو يبادي هركيسا السلام عليكم ورحمه الله هاي هاي هذا هركيسا هذا مرتو بقول كيبا ستيدي ستيدي بيه هبلو شوكا ودياري ينقول marka hablaheena ayaa idii ka baahan oo idii ka sharaf badan inay guursataan oo aad waxaan ku yiri baahida Ilaahay subxanahu wa ta'ala ay labada qof isku baneeyay dabooshaan intaad naag shisheeyay waxaan qartaageysan anuu taa Soomaalida waan ku canaananayaa runtii kuma la taageersin bilad tafa waxay door bidayaan maadaama hablaha Maroko qiimo $2,000 ay sheegeen qiimaha jaban hablaha Soomaaliyeed qiimuhu waa qaali haye maxaa kala bisaga waxba ma jira waa been wey horta guurka anuu waan guursay fillaah alxamdu waxaan in xaasle guurkana hadaan tusaale kooban idin ka siiyo guurka nin baynto ayaa kaga baxda guurka sida sharci ahaan aynu sharcigeenu sheegayo waa heshiis labada kun wax ka hooseeya hablaha Soomaaliyeed lagu guursada muhiimad waxa weeyeen in qofki kasban karo qofkan uu mas'uuliyadeeda qaadi karo shardi maaha laba kun iyo konta kun iyo boqol kun iyo guurkana nin walba jeebkiisa uu ku guursaday kii laba kun haystaana uu guursada kii $500 haysta uu guursada kii $1 haysta uu guursada guur qaali ah horta dee wax falsafad dad garanaysa ay ka shaqeeyeen weeyaan oo bunbuniso waxaanu baraanki baan arkaa anuu mid labaad dad xoogaa loo dee waxna qoraan hayo waxaan xusuustaa 2010kii ayaa waxa fadwa galay sheekha Sheikh Maxamed Aadan raximahullah wuxuu yiri waxa soo gashay dacayitan oo kala baraanki kana 2010kii ninka xusuustaa xusuustee wargeyska Fora wuxuu soo qoray waxa imanaya habla Chinese oo lacag wata kadibna saddex sheekh baa qoray register gareeyay diwaan gelinaya saddex sheekh waxa weeytay sheekh maxamed aadan iyo sheekh maxamed sheekh umar dirr iyo sheekh abdullahi burburawi culimadu waa markaa jaam noqotay san imi ko kale loo leeyahay de maroka jaam noqotay ragaan tukan jirin masajid gelin jin baa masajidki sheekhi dhigta ugu qabtay sheekhi qor sheekh hoostaga qor kadibna sheekhi baa ayaa qudbaday inuu war hableheeni dhaqan ahaan diin ahaan ayaa maanta buux oo guur u baahan ninkii guursanayay oo ri xalaal raba hableheena isku dhaqanka yihiin ee sharafta leh ee karaamada leh ha guursado xagga qiimahana malaha qiimaha ee Soomaalida ku yar mudane oo qiimaha guurku waa heshiis horta inaa sharciyada barata miime guurku waa heshiis lababa halka iska hesho ayagu heshiisa meherku waa isku mid waa heshiis sidoo kale lababa halka hesho is meheriyan meher meher la mid ma jiro meher baa qaali ah meher baa jaban waa markaa waxaan aaminsanayaa anigu qof baan ahay inaan tiina Soomaaliyeed ee isku dhaqanka tihiin ee isku sharciga tihiin la heshii waliba dee waxa la yiri meherka waxa weeyay waxaad bixin kartay maaha xabad laguma haye walaashay waxaasan bixin karaa dhe wax qasab ina ma jiro inaan kugu kaleysaa helaysaa inaan waxa helaysaa sharaf ahaan iyo karam ahaan baad garanayso cid ay tahay oo la xididayso bilay safar shukran lak waa sawoy waxay qali meherka qali ya marka kuwa jawaabaas ka doon la aagta le ah ya laakiin yani fadhiixad ku ahayn marka adigoo nin aad tagtid Maroko gabadhi walaasha ahay man meel kaga dhacay ya gabadhi walaasha ahay de meel kaga dhacay arabta u tagayow arabta dadka ha iyo iyo halka ka soo dalbadaan
يالك سالك صدول بني عشان لو خير بوري كيني لكن لو تينا إلا مروكو تلك مروكو ورطان وكبر حسنا كودي دي دين تين واحد بنايس إن أفر لقوش دو كودي مركا أنا رق قوردان سومالي دو حان لأي مروكو دي ها دي واحد سوا يعني أرت صوبت هنا كهالدين كذي يعني سوهر الدولية ها ترى أفر بلد بناء أفر استعاش لين كورس سوماليا إيه دولية أفر استعاش حلوة سوماليا يا ما عادي هو ترى ما قرط عادي كحتى ها أكسود ما خرجوا دمادان عادي كانوا أكسود دولية ما حبلا هني تاونا كورس ليه أنا أفر استعاش حلوة بين دولية ما قرط ما كان خرجوا دهين ولا دافع ما كانوا حبلا سوماليا بين دولية أنا حبلا سوماليا ها من أفر استعاش أم بقول أين دولنا أف أفرتي لبنان وعافينا نبا واحد حد لهين وقاد وين دش دش وحزوين عاد وخلط وخلط ضي دوم سومالي بعد تدوم ما مراكيا بعد مركا دي مراكيا شو قو نقامة دي وحنا والجو شين كرا حتى سكو شين ترى هذا وحنا هاي وهي الكرتا وحنا مرة دي كو شين كرا مرة دي كسكو قالين كرا وين تاس أدود ما صنده أدام الله إيكم السلام تبغى قصور شيء دارون هذا كوا تمحيي تي اللحظة بدي بيساوا جوا سوماليات توا حن كورال كاف في دوا سوماليات توا حلا يا نو كوا استغني ميال كاف تيجي لكن توا حن ميت بار راعي نيا تيجي كوا واحد قصور تان دوم رعدانة يرجع عدانة تيجي فار تيجي رجع دايا مركين عيد ما تبغى شيء يا أنا كنا مركي كان يا حاجة شبكة ده تاسنور هو هو معقول هنا حاجة شبكة الآن لكن ساعة دنا كل يبع يو كوا تقصي تان رجع دانا مركها رجع فارت هلا جدا ينيو توش كن سياسة دنا ده بقاعدة نجي دايا لكن سير رجع سمعنا حلا نده هذا محيط مراكز هو يدان حاجي سومالي هبلي سومالي دسكو ديرتينه هل كده قبل سيدي كني تعلاني او ها هذا وعليكم السلام ورحمه الله وبركاته مراك ما كانو ايغيو ما حن هبلا وتكي لو جوجو او كورسه واي خاصا كو مراك دي كوركي وخي جبينا او كو واخ بيد يا لور كريا تمع وينو غلاي غراسا حكن مكتي حتى مع لعقت قالي تايم يعني طالب بحسيسان وشالون بكريسا أبي فيلم يكون بس لها ليا شيكولا كالتورة يا كريسا أو أنت أصلا كريسا با هذا ما نقوله لكن كعب تجارة كوركي أبلي مراكو كورسنا يا أبلي سومالي ريشو بس ده بقى دولا القرح حي محا كده بيا أنا ونا حساك حي سنة وين القرح ما دفارع لو كباست محا كفل النعمة فارع لو كباست مخلصين أرضا أنت حدا نارا عضو ورتي سيو حن كريسنا با يا شركي سيو دركسن مالني اما كريسنا فرح فرح عرف با شنو دا انا كو سديارني ولي بنا انا كو ما برهمنا فرح ما بعد فرح لو باست مال ما كان اه بس كاينه ماشي شي ما نص ما وقين با انا ماشي شي ما نص صعدا ما بعد فرح لو باست ما برهمنا عدانا قروح بدن مراكيان ون هلنا ما قروحي لو ما او يبا راع راع فرح ولا الجورك إلهي مبني تطحن وضد السلامة أنا الله بابا يسون لقيا أنا الله الله وايو إن جورك ما دام إلهي بني جورك هو أشرف إن رسولك الله يحوري ترنتين سيو بضطه جورك بتصدع مركا عدي أودا تم مراك مرد السلامة هاي وضد السلامة وضد دمر كين الله ميدا قفك ميدو ما تكتيسة قفك هداني دين لحين أنا أخلاقي دين لحين وتكتيك كرتاي ديسكو دين بمتيدي marka waxaan leeyahay anigu ku soo dhawaada maroko welcome ya maroko laba laba aan isa saarayna laba laba dubar ka yaguna way ku yaree dibsanay anigu yow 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 laha dib ay farsan odag bay ilaalinaya oo yu maro ka tagi lacagta ka ilaali kaashada halkan ka gali waa la isku deynayo la isku deynayo qolay la isku deynayo maroko waa la tagaya waa timir jabtay waxaan arkaa kulli waa team fiisadan unde ما garatay wax kale laga doonmay anigu wax isheed waxaan ka hadlaya aniga tii gabadh Soomaaliyeed baa dhashay gabadh Soomaaliyeed oo ilaadaas ruuhaaji taasu baad tii aniga ma jiri kartaa arabiyeed ma dhalin marookaan ma dhalin lama dhalante soo ay garatay ma marka aniga tii dhashay ee aan la dhashay taasu baan u baahan laakiin shabiilka bidigu laga ilaaliyay laakiin qaar cishidana oo magaranaysa caadiya
ويان ويحي كل اللوك هلا قيوا كل قي عاده الصومالية هبلا قل حبنا الصومالية ندي على الله رح قرص ويحي كلنا إلى هاي بقعد وال أرين كان وحن وركا أرين خلدم بان وركا وايد هبلي هني الصومالية دو شوقة إن وإن ملك كله تهريم نو دمر كله إن جورو دونا نو سيدا وارين خلدم هبلي هنا شرف يا كرامة نعم مدن هذه قيمة كذا من كايو قروح ذا دوان وارنا هذه قدر من كايو قروح ذا له مرك جبر كلام مروكي أنا وحوي أنا أف سومالي أنا فهمين بوانا نصف قرن وانا نصف فهمين مرك أن دونتو سو هذا هو دبات تيجا ما يمكرتو أم بحر مجري خرو مرك أنا وحن كوب باقيا ورجل رجل صبلا إنما الصومالي وحن كوب باقيا ورحبلي إن الصومالية با شرف له كرامة نعم مدن يين أيها قاي نو باهن أيها قاي نقرسنا نا كم دورسنا إنه كوا مروكي أن كايل شيك شيك يا سوشيال ميديا لقى سو حيسين أيوه kuwa nambari no bahan, ena ka skup bahan ena ka sume mail chogne, fahamano skuda kana. Mar kano ku habli ena Somaliyad ba hawe ya yam ku haista, ku ambani wena kisane, skume no duwe na. Hadi adun mastwa. Allah bismillah adun jekiri. Mamlaba. Alaykum salam wa rahmatullahi wa barakatuh. Allah, khair bi shayga ne ku ya aku ya aku da daer, daer mar abnu Somali be. السلام عليكم ورحمة الله وبركاته. هو عنوان كاسة خالدة. قبل الصومالي دول بلول بتشوجا. هنا نقدر نوقف معها. هما الصومالي بانو كبلا منا ولا نه ولا لذيا. ولو هن كبلا بيا. كو ورياش هالك بتشوجا. نهو كودي. نما هن كبلا بيا ورياش. مرك ورياش بلابان. يا هبلا كرنا أدب الله عمريا. هو سلا. عليكم السلام ولا لا. وندوي ولا معن. والله إنما الصومالي مروك ما بيعدين به. وانك ها. منا كل رأسين. منا أوجيني منا أوجيني تجيان. إما كنا وانو فبيناني تجيني به. مرا دعيان. ها. إنما ده الصومالي. أنا كا كفضل. براد. مالو بسعودان. وكا. وحبين تاع إنما ده لك شيء قال لي مروك يو عادين. وحصوا بين إنما مروك تجيان مشرد. أنا كا كفضل. بريس نبى عنتا دي سيا قريقة تلا قريقة عنتا وطعنا ميا. ماي ما داعش. مركز عنتا دودي بحر كان وضع ديار ها. وحليهين كوارين حيتاي كوارين حيتاي مال بيت تجيانو إنما شغلة شغلة بشرة. كوا سنا وابين وين هذا مفهوم كده فلو بيكو ده ده يا وحص سنا وابين. مال ما صعدان ما صعد. ماي هبلا مروك وحشرة وماها. كو سومال لام بكفي عين سومالي ذا. أيك في عن. هبلا سومالي. مركا هبلا سومالي هذا أوردن أيك في عن. هبلا مروك أكو مهرسانين أنا ورا رجعون بدلينه. نشال عبد الدماء أوربين تحقق قال مجال هذا هرقيسة.